محترمہ شازیہ عابد صاحبہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بہت شکریہ جناب چیئرمین۔ میں ساریں کولوں پہلے اڄ ہیں بجٹ دے موقع تے جناب ذوالفقار علی بھٹو شہید صاحب اور جناب محترمہ بے نظیر بھٹو شہید کو خراج تحسین پیش کرتی ہوں جج صاحب، کہ اڄ اگر اے ساݙا ایوان موجود ہے تے او ہیں واسطے کہ 1973 دا آئین جناب شہید ذوالفقار علی بھٹو صاحب بݨائے، جیندی وجہ کنوں ساݙے اے ایوان آباد ہن، جتھاں ٻہہ کے اساں اے وݙیاں وݙیاں ڳالھیں کریندے ٻیٹھوں۔ تے میں ہوندے نال صدر پاکستان جناب آصف علی زرداری صاحب تے جناب چیئرمین بلاول بھٹو زرداری صاحب کوں وی خراج تحسین پیش کریندی ہاں کہ ہنیں 1973 دے آئین دے وچ نہ صرف 18ویں ترمیم کیتی بلکہ ہوندی حفاظت وی کیتی، جیندی وجہ کنوں اڄ اساں پنجاب دے وچ این ایف سی ایوارڈ دا ساکوں 4390 ارب 90 کروڑ ملیے۔ جناب چیئرمین، پنجاب دا کل صوبائی بجٹ 5903 ارب کوں تقسیم کرݨ دا آئینی تے قانونی طریقہ ٻہوں سادہ جھاں ہے کہ ساݙے سرائیکی وسیب کوں ہوندا 35% ݙتا ونڄے، یا بجٹ کوں صوبائی فائنانس کمیشن دے تحت کیتا ونڄے تاکہ ہر ضلع کوں ہوندا جیڑھا حق بݨدے او ملے۔ جناب چیئرمین، پچھلے سال تخت لاہور سرائیکی وسیب دے ناں 7% بجٹ کیتا ہا، ہیں دفعہ تے او زحمت وی نہیں گوارا کیتی ڳئی۔ سارا بجٹ لاہور تے اپر پنجاب تے لڳدے جناب۔ اساں کیوں پٹیندوں؟ اساں کیوں اپݨا حق منگدوں؟ کیونکہ جیڑھے ویلے ساکوں نظر اندے کہ اے لاہور تے اپر پنجاب کیویں چمکدا پئے، ہیندے او سڑکاں جیڑھیاں پہلے بݨیاں پیاں ہن، انہیں کوں ولا تروڑ تروڑ تے بݨایا ویندے۔ لیکن جیڑھے ویلے اساں اپݨے سرائیکی وسیب کوں ݙیہدوں تے جناب شہریں دے اندر اے میݙے صہیب بھرتھ صاحب، میݙے بھرا، جیڑھے بڑے تفصیل، بڑے فخریہ انداز نال بیان کریندے کھڑے ہن، ونڄ کے ساݙے سرائیکی وسیب کوں ݙیکھن، کتھے ہن او سڑکاں؟ کتھے ہن او سڑکاں جیڑھے تساں اتھاں کھڑ تے اعلان کریندے کھڑو؟ ساݙے تے شہریں دا اتنا برا حال ہے، ساݙے تے شہریں دے اندر لوگ ٹر نی سڳدے۔ ہک بارش تھی ونڄے تے گھریں چوں نکلݨ ناممکن تھی ونڄے۔ تساں جناب، ہیندے وچ کوئی شک ہے نہیں کہ پاکستان دے وچ جیڑھے، دنیا دے وچ بلکہ جیڑھے حالات ہن، ہوندے تحت پنجاب کوں ساریں کنوں بجٹ دا حصہ وفاق کوں ݙیوݨا پئے ڳئے۔ لیکن سر، ہوندا سارا نقصان کیا صرف سرائیکی وسیب کوں ݙیوݨے؟ کیا او سارا بجٹ دا کٹ صرف سرائیکی وسیب برداشت کرݨے؟ اپر پنجاب کیوں نہ او برداشت کرے جتنا حصہ بݨدے؟ ایہا وجہ ہے جناب کہ اساں آہدے سے کہ ساکوں ساݙا سرائیکی صوبہ ݙتا ونڄے، ساݙے ݙکھ، ساݙے مسائل اساں خود حل کریسوں۔ اساں تہاکوں نہ آ تے آکھسوں، اساں تہاکوں دوبارہ نہ گلہ ݙیسوں کہ تساں اپݨے پیسے نال کیا کریندے پئے وے، جو مرضی آوے کرائے۔ اساں ڄاݨوں تے پچھے ساݙا سرائیکی خطہ ڄاݨے۔ اے ظلم سر سرائیکی وسیب مزید برداشت نہ کریسی۔ جمع تم ہو نہیں سکتے، ہمیں منفی سے نفرت ہے۔ کوئی قاعدہ، کوئی کلیہ نہ لاگو تجھ پہ ہو پائے۔ صفر تھی ابتدا میری، صفر ہی اب تلک تم ہو۔ صفر ضرب صفر ہو تم، نہ جس سے کچھ فرق آئے۔ جناب چیئرمین، جی۔ میں اتھاں سر، آپ نے بہت سارے اپنے نون لیگ کے لوگوں کو ٹائم دیا ہے، میں اکیلی یہاں بیٹھی ہوں۔ مجھے لگا آپ نے شعر پڑھا ہے، اس کے بعد آپ وائنڈ اپ کر رہی، میں تو آپ کا شکریہ ادا کرنے لگا تھا۔ ضرور، وہ آپ کی مہربانی۔ اگر سر، اساں کسانیں دی ڳالھ کروں تے میں ہک شعر نال ابتدا کریساں۔ اے سب فصلی ٻٹیرے ہن، اے سب فصلی ٻٹیرے ہن، پکے فصلیں دا کیا تھیسی؟ ایویں چپ چاپ رہ ڳیو وے، ساݙے نسلیں دا کیا تھیسی؟ جناب چیئرمین، ساݙا کسان رل ڳئے۔ اساں ہر بجٹ دی تقریر دے وچ کسانیں دے حالات دی ڳالھ کریندوں، لیکن ہوندا نتیجہ اے نکلدے کہ کسان جوں جوں پچھوں تے ویندا پئے۔ کسان اتنا ٻݙ ڳئے کہ نسل در نسل جیڑھے لوگ کاشتکار ہن، او اپݨے فصلاں چھوڑݨ تے مجبور تھی ڳئن۔ او اپݨے زمینیں کوں بر چھوڑ ݙیوݨ کوں زیادہ مناسب سمجھدن، بنسبت اے کہ او فصل کاشت کرن تے ولا نقصان چاون۔ او سر ہک ویلا ہا، پاکستان پیپلز پارٹی دے دور کوں اڄ وی پنجاب دا کسان یاد کریندے کہ جیرھے ویلے فصل کسان چیندا ہا، او اپݨے دھیریں دیاں شادیاں کریندا ہا۔ جیرھے ویلے فصل کسان چیندا ہا، او ٹریکٹر گھندا ہا۔ جیرھے ویلے اوہو کسان فصل چیندا ہا تے او مزید زمیناں گھندا ہا۔ اڄ اے نوبت آ ڳئی ہے کہ اوہو کسان اپݨے فصلیں کوں صرف چا تے منڈی تک پڄاوݨ دا خرچہ نہیں برداشت کر سڳدا۔ او جیڑھا خرچہ تھیا پیا ہوندے فصل دے اتے، اوہو فصل کوں او اتھائیں بھا لاوݨ ہوندے واسطے آسان ہوندے، بجائے اے کہ او ہوں فصل کوں منڈی تک پڄاوے۔ اے بڑے اتھاں کھڑ تے بڑیاں پھوتاں مریندے پئے ہن کہ کسان، اساں جی گندم the rate 3500 روپے مقرر کیتے۔ سر، کسان کوں تے تساں ہر ویلے نقصان ݙیندو۔ سر، کسان کوں ہر ویلے نقصان ݙیندو۔ ہوندا ریٹ، خرچہ جتنا او کریندے، ہوندے کنوں ہوں ویلے امدادی قیمت گھٹ رکھدو۔ عوام کوں آہدو اساں سئیں بڑا تہاکوں فائدہ ݙیندے پئے سے، عوام تے اڄ وی 4500 روپے مݨ تے گندم گھندی پئی ہے۔ ہنیں کوں کیا فائدہ سر؟ عوام کوں کیا فائدہ تھیندے؟ صرف کسان دا نقصان کریندو، عوام دا کوئی فائدہ نہیں وے کریندے۔ تساں ݙیکھو، کیا کھاد مہنگی کینی، بیج مہنگے کینی، زرعی ادویات مہنگے کینی؟ کیا شے مہنگی کینی؟ اے ٹریکٹر، ٹریکٹر سر سݨدے کھڑوں۔ ٹریکٹر ساکوں ݙسو تے سہی، کیڑھے ڈیزرونگ کسان تک پہنچے؟ فصل، جیڑھے کسان سیلاب وچ ٻݙدے، ہوندا تساں امداد، امداد، امداد کر کے ہونکوں کتنا بھیڄیندو؟ 1500 روپے۔ میݙے سامݨے میݙا ہک بھرا کسان ٻیٹھا ہا، ہوں میکوں میسج ݙکھائے کہ اے ݙیکھو، میکوں 1500 آ ڳئے۔ کیا ہوندے نقصان دا ازالہ 1500 روپے ہے؟ جناب، ملازمین ساݙے پنجاب دے رلدے پئن، ساݙے پروفیسر سڑکیں دے اتے احتجاج کریندے پئن۔ ساݙے ملازمین ہنیں دے ہی پیسے جمع کر تے اڄ ہنیں کوں ہی آہدو کہ جیڑھے ویلے پینشن تے ویسو کہ تہاݙے کنوں کوئی پیسے تہاکوں نہ ملسن۔ عوام دا کوئی پرسان حال کینی، ملازمین روندے پئن۔ ہنیں دے اتے ساریں کنوں زیادہ ٹیکس ہی لیندو تے جیڑھے ویلے او ریٹائر تھیندن، ہنیں کوں ککھ نہیں وے ݙیندے۔ اے بڑے تعلیم دے ناں تے اڄ سر او حال پہلی دفعہ اساں ݙٹھے سے، جتنا وی ساݙی زندگی، ساݙا شعور ہے کہ تساں تعلیمی اداریاں کوں تباہ کر ݙتے۔ تساں ہسپتالیں کوں تباہ کر ݙتے۔ پرائیویٹائزیشن دے ناں تے جناب، ساݙے جیڑھے آلریڈی یونیورسٹیز موجود ہن، ہنیں یونیورسٹیز وچ پورے پورے ڈیپارٹمنٹ خالی رہ ڳئن۔ کیوں رہ ڳئن؟ کیونکہ تہاݙا ملک ہنیں لوگیں کوں، ہنیں ٻالیں کوں، جنہیں اتے والدین اپݨی پوری زندگی دی کمائی لیندن، اوہے ٻال اپݨا ٹائم لیندن، محنت کریندن۔ ساݙے ملک، ساݙے ہی پنجاب ساریں کنوں امیر صوبہ جیکوں آکھیا ویندے، ہیندے کنوں روزگار کینی ہنیں کوں ݙیوݨ واسطے۔ او کیا پڑھن؟ ہوندا کیا نتیجہ ہے کہ اڄ اتھاں کھڑ تے تساں فخریہ طور تے آہدو کہ اساں یونیورسٹیز دا مرجر کرݨ ویندے پیوں؟ کیوں مرجر کریندو؟ جیڑھے ادارے چلدے پئن، ہنیں کوں تساں تباہ و برباد کریندے پیو تے اتھاں کھڑ کے آہدو کہ اساں پنجاب کوں سنبھلیندے پیوں۔ سنبھلیندے کینویں پئے؟ تساں پنجاب کوں تباہ کر ݙتے۔ تساں ہوں نوجوانیں کوں ٻاہر نکل کے ݙیکھو، انہیں ایوانیں کنوں ٻاہر نکل کے ݙیکھو کہ ساݙا نوجوان کتنا پریشان ہے، کتنا مایوس ہے۔ ہونکوں آوݨ والے وقت وچ کجھ نظر نہیں آندا پیا۔ ہونکوں کوئی روشنی دی کرن پنجاب نہیں ݙے سڳدا پیا۔ اے ساکوں بڑا افسوس ہے ہیں ڳالھ دا۔ اے ساریں کنوں وݙا صوبہ جتھاں 11، 11 ارب دے تساں جہاز گھن گھندو۔ بڑی بچت کیتی ہے وے۔ محترمہ شازیہ صاحبہ، آپ اپنی تجاویز دے دیں منسٹر صاحب کو۔ آپ نے کافی ٹائم لے لیا، اپنی تجاویز دے دیں۔ آخری منٹ میں اپنی تجاویز دے دیں۔ چار ممبرز دے بعد میں ڳالھ کریندی پئی ہاں۔ سر پلیز میکوں تھوڑا جیہاں ٹائم ݙیسو۔ جناب چیئرمین، 11 ارب دے جہاز کوں اساں پٹیندے پئے ہاسے۔ آپ ایسا کریں نا، آپ کی جو تجاویز ہیں وہ منسٹر صاحب کو دے دیں تاکہ باقی لوگوں کو ٹائم مل سکے۔ اپݨے بھراویں کوں وی تے اپݨے پنجاب دے لوکاں کوں وی اے ڳالھ ݙسݨ چاہندی ہاں کہ جیڑھے ویلے اساں بچت بچت کریندے پئے ہاسے، پنجاب بچت، جیڑھے ویلے ساݙیاں تنخواہیں کٹیندیاں پیاں ہن، ہوں سال جیڑھا ساݙا او لگژری جہاز ہے، ہوندے اتے 10.93 ارب روپے خرچہ ہے۔ اساں تے ہوں 11 ارب کوں پٹیندے پئے ہاسے کہ تساں او 11 ارب دا جہاز گھن گھندے تے تساں 11 ارب ہوندے مزید فیول تے لا ݙتے۔ تساں ہوں جہاز دے وچ اپݨیاں سہیلیاں تے اپݨے ٹٻر کوں نال گھن تے ٹردے پھردے ودے وے۔ تساں باکو اچ ونڄ کے تنوریں تے روٹیاں لیندے کھڑے وے تے اتھاں پنجاب دا بندہ بے یار و مددگار ہے۔ آخری منٹ میں اپنی تجاویز دے دیں، جو آپ کی ہیں وہ منسٹر صاحب نوٹ کر لیتے ہیں۔ سو جناب، 2 منٹ میکوں ݙیسو۔ اے پنجاب جتھاں تساں آہدے وے کہ اے ساریں کنوں زیادہ امیر صوبہ ہے، تے تساں ولا آہدے وے کہ ساکوں سرکاری ملازمین کوں ݙیوݨ واسطے تنخواہیں دے پیسے ہی کینی۔ ویچو جہاز، کیا نہ ویچݨا چاہیدا ہا؟ جیڑھے ویلے پاکستان تے اتنا برا وقت آئے، جیڑھے ویلے پاکستان دے لوگ تنگ ہن، جیڑھے ویلے تساں پیٹرول دے ریٹ اتنے زیادہ ودھاوݨ تے مجبور ہاوے، ساریں دی ماء ہوں جہاز کوں کیوں نہیں ویچیا؟ ہوندے اتے مزید 11 ارب کیوں خرچ کیتے؟ جناب چیئرمین، ساݙا اے صوبہ ٻہوں تنگ تھی ڳئے، لوگ ٻہوں تنگ تھی ڳئے۔ ہیندے کنوں پہلے تساں اتھاں کھڑ تے بڑے فخر نال ݙسیندے پئے وے نا کہ سی سی ڈی بڑے کارنامے کیتن۔ سی سی ڈی 9 سال دی ٻال کوں پنج فائر مار ݙتن۔ 9 سال دی ٻال کوں، 10 سال دا ٻال، ہوندا بھرا زخمی ہے، ہوندا پیو شدید زخمی ہے، تے تساں میڈیا تے ٻہہ تے کیا آہدے ٻیٹھے ہوندو کہ حسن اتفاق ہے۔ حسن اتفاق دا لفظ استعمال کیتا ڳئے سر کہ حسن اتفاق ہے کہ ہوں گاݙی دے پچھوں ڈاکو کھڑے ہن۔ اوہو ہکو بیانیہ، تساں معصوم ٻالیں کوں قتل کر کے وی معافی نیوے منگدے قوم کنوں، ہتاں ہوں کوں دلیل ݙیندے کھڑو۔ جناب چیئرمین، میں آخر اچ صرف ہک ڳالھ کریساں کہ ساݙی ہک منسٹری ہے انفارمیشن اینڈ کلچر، جیندے وچ نہ انفارمیشن ہے تے نہ کلچر ہے۔ ہیں منسٹری کوں تاں کم از کم بند کرو، کم از کم سارے پنجاب دے لوگ۔ اب تو آپ کے 2 منٹ بھی مکمل ہو گئے ہیں۔ آپ کی جو تجاویز ہیں وہ پلیز they دیں۔ سر، سارے پنجاب اور اس کو وائنڈ اپ کریں، لسٹ بہت لمبی ہے۔ آخری میں صرف چند اشعار پڑھوں گی، جسٹ سر، چند اشعار پڑھوں گی۔ سر، پنجاب دے لوگیں دی سماعت تے ایہو انفارمیشن اینڈ کلچر منسٹری نام نہاد ہیں سماعت تے، تے انہاں دے بصارتیں تے کوئی ترس کھاؤ۔ تے سارے ضرورت وی ہے پاکستان کوں بچت دی، کم از کم اے غیر ضروری ہک منسٹری تے بند کرو۔ تے میں آخر اچ سر چند اشعار پڑھساں۔ نہ من دے ویڑھے تے سکھ سنیڑے، اڄاں تاں سنبھریا سماج کینی۔ اڄاں تاں روح دے رسیمے ہن پئے، اڄاں او دل دی متھاج کینی۔ اتھاں تے پتریں دی روزی کینی، اتھاں تاں دھیریں دا ݙاج کینی۔ اتھاں قلم دے وی سر قلم ہن، اتھاں الاوݨ رواج کینی۔ اساکوں سدھ ہے، تہاکوں سدھ ہے، اساں الیسوں تے نال سانجھا شعور کھلسی۔ توڑیں جو کنڈیاں دی شاخ ہوسی، گلاب دا پھل ضرور کھلسی۔ بہت شکریہ جی۔ باقی جتنے